مسلمانو، صحابہ جو ہن، قرآن دی تاں عملی تفسیر ہن نا۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کوں خط لکھیو نے، فرمائے نے میݙے کیتے ٻانہی گھن تے بھیڄو، مل خرید کر تے پٹھو۔ فرمائے نے جݙاں ٻانہی مل خرید تے بھیڄی ڳئی، آپ نے اوکوں ݙٹھا تے او پسند وی ݙاڈھی آئی، پیاری وی ݙاڈھی لڳی، لیکن ایہا آیا جو آئی، فرمائے نے ٻانہی نال پیار تاں ہے، لیکن ایہا اللہ دے ناں تے کوں آزاد کرے۔ تے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرمائے نے آپ کوں شکر نال ݙاڈھا پیار، ݙاڈھا شکر کھاوݨ تے ݙاڈھا گھنݨ، تے ولا جیڑھے ویلے آپ سخاوت چلاون ہا، ٻوریاں دیاں ٻوریاں گھن تے لوکیں وچ ونڈاون ہا۔ ولا آکھݨ آلے آکھیا، سوہݨا، بڑا خرچہ کریندو سئیں، اے ٻوریاں دیاں ٻوریاں ونڈا ݙیندو سئیں، جے مہربانی چا کرو، ایہے پیسے کٹھے چا کرو، کہیں کوں کھاݨے چا کھواؤ، کنہیں کوں کپڑے چا پواؤ، سئیں اے تاں لحظے وچ ختم تھی ویندی ہے۔ آپ مسکن، فرمائے نے یار توں وی سچا ہیں تے میں وی سچا۔ سئیں او کیویں؟ فرمائے نے رب فرمیندے، پیاری شے میݙے راہ تے ݙیو، جݙاں میکوں شکر نال پیار اے، ایہا ونڈیساں ول راضی تھیسے پروردگار اے۔ مسلمانو، اللہ فرمیندے، میݙے بندے، جے تاݨی پیاری شے میݙے راہ وچ تہاں ونڈاوݨی کائنی، محبوب چیز میݙے راہ وچ خرچ فرماوݨی نی، کامل نیکی تہاݙے نصیبیں وچ آوݨی کائنی۔